يا السلام عليكم السلام عليكم دادا جانم يا شكيبسز شكيبسز مي بيل دوكانم زيك شكيبسز كيرين ني ماخدم بس يا بي عليك وقتم ترالي ترالي هلا من ترالي اللي كده البته اي قله هو انا ما بس خالته انا بس ديوان ديوان كريستا ديوان كريستا لا خفت انا دادا جانم سيزي معنا كيل اشتري تشارك بينا حرمتك بس بري 20 مليون سيزي ها ها دادا هاي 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 دادا اوي دادا اوي دادا yaxşı mısınız tikmisiniz oy dadə nə oldu la heç nəsə olmadı heç nəsə olmadı sən xuşuzdan keçdiniz xalas xalalaxan xalalaxan çapin nərgə çəkdik kimdir xuşuzdan keçdi çapin çapin dadə dadə